اللهم کن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرج قوم آل محمد. يا مولاتي فاطمة أغيثيني. يا والي خراسان أدركني، يا باب الحوائج أدركني۔ مالک اللہ ساݙی عبادت قبول فرما۔ جتنے ٻیٹھے ہو آمین کرݨے، دعاواں دی قبولیت دا نام ہے مجلس امام حسین۔ مالک اللہ جتنے ہتھ اٹھائی ٻیٹھن کہیں دے محتاج نہ ہون۔ اس مجمع دے وچ جتنے مومن عزادار جتنے قدم ٹرائن ہر قدم عبادت وچ شمار فرما۔ قبلہ آغا صاحب انہاں دا اہتمام، ذاکرین دی ڈیوٹی، میں حقیر دی نوکری اپݨے دربار وچ قبول فرما۔ اس خانوادے دے جملہ مرحومین جو دار فانی توں رحلت کر ڳئن درجات بلند فرما۔ جو مومن بیمار ہن مالک صحت عطا فرماوے۔ جو مومن بے اولاد ہن مالک حیاتیاں والے بیٹے عطا فرماوے۔ اسے سال کربلا دی مقدس نگری دی زیارت نصیب ہووے۔ لکھاں تے کروڑاں دی ہکا دعا، ساݙے پردے آلے وارث دا جلد ظہور ہووے۔ دعاواں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات۔ کوشش کرو احباب کافی ہو، مل کے محبت نال بلند صلوات۔ ساݙے چوں ہر بندہ مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا۔ قرض اتارݨ دی خاطر سوہݨی سوہݨی بلند صلوات پیش کرو۔ میݙا وطن ہے، گھر ہے، حاضری واجب ہئی۔ جیڑھا تساں مجمع ٻیٹھے ہو، ادھ مجمع توں زیادہ میکوں ناں آندن تہاݙے۔ کوئی ٻاہر دا ذاکر نہیں۔ میں ساریاں توں گھٹ میں پڑھنا ہے۔ اتھاں فقط حاضری ہئی۔ میݙے بعد، اچھا بسم اللہ، میݙے بعد پاکستان دے شہباز ذاکر ہن، سید بادشاہ ہن، او وی ممبر تے ٻیٹھن۔ کوئی لمبی دلیل نہیں، لمبی ڳل نہیں۔ ہک آندیوں بھرا فرمائش کیتی ہے۔ میݙا دل آہدے میں بزرگاں دے انداز وچ تہاکوں سطر سݨاوݨا چاہنداں۔ جیڑھے بندے نیندر ٻیٹھن نا، تھوڑا جیہاں اکھ کوں کھول۔ میں جناب نوں سطر سݨاوݨ لڳاں، ہر مشکل وچ میݙا پیر علی تیݙی مدد کوں آئے، تیں نہیں منیا۔ حیدری علی۔ شاباش، شاباش۔ سلام ہے یار تہاکوں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میرے بابے مرید عباس لنگاہ صاحب ہن دے درجات بلند ہن۔ او جیڑھیاں سطراں توں آغاز کریندے ہن، میں ڳل انہاں توں شروع پیا کرینداں۔ جیڑھا بندہ نیندر ٻیٹھے اوندے نصیب دی بات ہے۔ او فرمیندے رہندے ہن، ہر مشکل وچ میݙا پیر علی تیݙی مدد کوں آئے، تیں نہیں منیا۔ ول سݨو، ہر مشکل وچ میݙا پیر علی تیݙی مدد کوں آئے، تیں نہیں منیا۔ شب ہجرت سائیں کوں بستر تے سائیں آپ سمائے، تیں نہیں منیا۔ حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں یار، میں بسم اللہ کراں، بڑے بہترین انداز ہے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ہر مشکل وچ میݙا پیر علی تیݙی مدد کوں آئے، تیں نہیں منیا۔ ݙو ڳالھیں ہن جیڑھیاں کجھ انداز وچ ہن، جیڑھی اڳلی ڳالھ سݨاوݨ لڳاں، اے کلہیاں نبی نہیں کیتی، 1.25 لکھ حاجی موجود ہئی، نویں نکور حاجی ہن۔ میں بسم اللہ کراں، ہر مشکل وچ میݙا پیر علی تیݙی مدد کوں آئے، تیں نہیں منیا۔ شب ہجرت سائیں کوں بستر تے سائیں آپ سمائے، تیں نہیں منیا۔ خود بازو پکڑ کے حیدر دا سائیں آپ ݙکھائے، تیں نہیں منیا۔ ٻولائے، ٻولائے، ٻولائے تھوڑا جیہاں۔ خود بازو پکڑ کے حیدر دا سائیں آپ ݙکھائے، تیں نہیں منیا۔ وطن آلیو، جݙاں ساریاں ڳالھیں نہیں منیاں، وت ایندا انجام ہی تاں کوئی ہے، ایندا نتیجہ کوئی ہے۔ خود بازو پکڑ کے حیدر دا سائیں آپ ݙکھائے، تیں نہیں منیا۔ جݙاں ملک الموت تیݙے مݨکے تے آ لت ݙیسی، پچھے من ویسیں؟ تیݙے کن اچ نپ کے اوں ویلے ݙو گھت ویسی، پچھے من ویسیں؟ نعرہ ایویں سݨویسوں۔ نہ، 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 ٻیڑی والا نعرہ نہ۔ سلام ہے یار تہاکوں۔ قصیدہ میں بزرگاں دا پیش کرݨا چاہنداں۔ تہاݙا ارادہ ہے میں بزرگاں دا قصیدہ سݨاں؟ اچھا، دعا تاں تساں ٻہوں وݙی کر چھوڑی ہے، میݙی توقع توں زیادہ۔ اچھا، بسم اللہ۔ ہک بلند نعرہ سݨاؤ تاکہ میکوں پتہ لڳ ونڄے تساں کیڑھے انداز وچ قصیدہ سݨدے۔ نہیں، اے پچھلے بندے اڳلاں تے واجب ہے یا پچھے ہی ہے؟ نعرہ توڑ تک بآواز بلند سݨاؤ ہک نعرہ۔ اللہ درجات بلند کر ݙاݙے ہوݨاں دے۔ او اس موقع تے آہدن جیڑھے نیندر ٻیٹھے ہو ذرا ہتھ کھڑا کرو۔ ٹھیک ہے نا، سارے سجاڳ ٻیٹھے ہو۔ اچھا، چلو، میں ساراں توں گھٹ پڑھݨا ہے۔ بابا امتیاز شاہ، مولا تہاݙے زندگی دراز فرماوے۔ بابا فیاض شاہ، بھائی جاوید حسین، عمران عباس، سارے میݙے اپݨے بھرا ہن، کوئی بزرگ ہن۔ تھوڑا میں ساراں توں میں پڑھساں۔ ݙو مصرعے بزرگاں والے قصیدے دے تے ہک ویݨ طالب دعا۔ او ضروری نہیں ہوندا بھئی میں گھنٹہ پڑھاں تے توں میکوں سݨیں۔ تساں تھوڑی جیہی جیڑھی دعا کر چھوڑی، میݙے آوݨ دا مقصد پورا ہو ڳئے۔ تساں صلوات پڑھو تے میں قصیدہ سݨوینداں۔ اے عجب مخلوق ہن رب دی، اے سید ہل عطا والے۔ آہا ہا ہا ہا۔ حیدری۔ میں بسم اللہ کراں۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ عجب مخلوق ہن رب دی، سید ہل عطا والے۔ عجب مخلوق ہن رب دی، لے عجب مخلوق ہن رب دی۔ اللہ درجات بلند کرے بابے ہوݨاں دے۔ او فرمیندے رہندے ہن، آل محمد ساݙی سمجھ اچ نہیں آوݨے، یا اللہ انہاں کوں ڄاݨدا اے کون ہن، یا اے اللہ کوں ڄاݨدن او کون ہے۔ اے ہے یا کوئی نہ؟ میں بسم اللہ کراں۔ اس وجہ توں بزرگاں دے انداز اچ پراݨا قصیدہ سݨاوݨا چاہنداں۔ عجب مخلوق، اے آواز دے تھوڑی۔ عجب مخلوق ہن رب دی، ہل عطا والے، عجب مخلوق۔ ہݨ فرد ثانی تے وقاص بھائی سلیم غور کرݨے۔ میں چیک کرینداں کیڑھا بندہ جیڑھا جاڳدا ٻیٹھے۔ ہݨ امتحان گھنݨے میں تہاݙا۔ لے عجب مخلوق ہل عطا والے، اے ہن بندے خدا دے پر کریندن کم خدا والے۔ حیدری، حیدری۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ میری توقع توں زیادہ کرم نوازی۔ اچھا، میں بسم اللہ کراں۔ عجب مخلوق ہن رب دی، ہل عطا والے، عجب مخلوق عطا والے، اے بندے ہن خدا دے پر کریندن کم خدا والے۔ آہا۔ میں بسم اللہ کراں۔ میرے مولا کوں کہیں کہیں منیا تے علی بادشاہ دنیا تے کیڑھا کیڑھا کم کر کے ݙکھایا۔ میں انہاں کماں چوں چار کم ݙساوݨا چاہنداں۔ کہیں کہیں علی بادشاہ کوں منا۔ میݙا وطن ہے، ذاکری دعویٰ کوئی نہیں، جناب توں دعا کرݨی ہے۔ میݙے مولا کوں مرسل پیشوا من ڳئے، مولا کوں مرسل پیشوا من ڳئے۔ جنگاور کل عرب دے لا فتح من ڳئے۔ اے خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سردار۔ میݙے مولا نے کم کر کے ݙکھائے کبریا والے۔ راضی ٻیٹھے ہو بابا؟ اللہ تہاکوں وسدا رکھے۔ اچھا ہݨ میں ستر جیندی دی وجہ توں میں قصیدہ شروع کیتا ہے، او ستر حوالے کرݨا چاہناں۔ ہݨ ݙیکھو، ہر ملک دا ہک سکہ ہوندا ہے جیکوں کرنسی آہدن۔ پاکستان دا سکہ ہے، جیڑھی نویں جنریشن ٻیٹھی ہے، آخری سکہ ہے 5 روپے والا، جیڑھا ہݨ بند تھئے۔ سکے دی خاصیت ہے، او بارڈر the محتاج ہے۔ پاکستان دا سکہ انڈیا چ نہیں چل سڳدا، انڈیا دا سکہ پاکستان اچ نہیں چل سڳدا۔ کیوں؟ کیونکہ اتھاں اوں ملک the border ختم تھی ویندے۔ میں ݙساوݨا چاہناں، جیڑھا سکہ میں ݙساوݨ لڳاں، اے کیہو جیہاں سکہ ہے تے ایکوں چلاوݨ والا کون ہے؟ اے او سکہ ہے جیڑھا بارڈر the محتاج نہیں، اے دنیا دے ہر کونے تے چلدا ہے۔ آ میݙا ویر، تیکوں ݙساوݨا چاہناں، اے کیہو جیہاں سکہ ہے، دنیا دے ہر کونے تے چلدا ہے، تے ایکوں چلاوݨ والا کون ہے؟ ہاں، انہاں کوں ݙسا، نبی سارے۔ جوانانِ جنت سارے رعایا ہن۔ ہن ݙتی باری رضا سا ہے سرداری تے مختیاری چلائے۔ خاک دا سکہ سکندر کربلا والے۔ حیدری۔ کیا بات ہے بھائی، بڑی سوہݨی دعا۔ ایہو میݙا فضائل ہے، کوئی لمبی مجلس نہیں۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ بزرگاں دے انداز اچ ہک ویݨ طالب دعا، میݙے حق کی دعا ہو ڳئی۔ اچھا، تساں سوہݨی صلوات پڑھو چا بآواز بلند۔ لالا، اس دا آواز ݙے چا، ایندا آواز مزہ نکلنا۔ صلوات سارے رل کے پڑھو بابا۔ کیا بات ہے۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ او ہک لحظہ میکوں قتل نہ کر، میں کرݨا ہے استقبال۔ سید آہدے میݙا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی اپݨی کوں۔ جی بابا، میں نہ رو مڑے۔ جی، جی، جی بابا، میں نوکر۔ سید آہدے ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، تے میݙا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی اپݨے۔ میں نوکر، میں نوکر، میں نوکر۔ او میݙا نانا آ ڳئے کربل وچ، گھن دھی اپݨے۔ میں نوکر، میں نوکر، میں نوکر۔ او میݙا نانا آ ڳئے، او میݙا نانا آ ڳئے، او کربل وچ، گھن دھی اپݨی کوں۔ میں نوکر، میں نوکر۔ جی بابا، جی بابا، میں نوکر۔ سید آہدے ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، تے تے میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اپݨے۔ واہ واہ، مائی لو۔ او ہوندا نازک رشتہ او ماواں دا، دنیا تے قائم مثال اے۔ سید آہدے میکوں ماں دے سامݨے قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سر۔ واہ واہ۔ جی بابا۔ حوصلہ۔ میݙے حصے دی مکاݨ ہو ڳئی۔ لے ٻیٹھے حسین۔ اچھا، اچھا۔ سید آہدا ہک لحظہ میکوں قتل نہ کر، تے میں کرݨا استقبال، تے میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اپݨے۔ میں نوکر۔ بڑی سوہݨی توجہ ہو ڳئی۔ ݙاݙے ہوݨاں فرمیندے رہندے ہن، کربلا دے گرم ٹٻے کوں ماء دی جھولی سمجھ کے لائے ٻیٹھے ہیں۔ اللہ گواہ ہے، بزرگ فرمیندے رہندے ہن، جئیں ویلے آکھیس میں غریب ہاں، ساری کائنات آواز سݨے، جیویں دھی علی دی آواز سݨے، ایویں کہیں نہیں سݨا۔ ماں زہرا آلی چادر چائی اس، لڑ قنات دا ہلایا سی، آ کھڑی ہے تے ویݨ کر کے آہدی ہے، آکھیں تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے چادر وچھا۔ حوصلہ، حوصلہ۔